الأول من المباراة انلعبت الضربة الركنية، خطورتها مستمرة بالكعب إلى الأمام، ممكن جول جول ثاني لبرشلونة. ميسي يتقدم ويسجل الهدف الثاني لبرشلونة. ميسي كمان وكمان وكمان وكمان، ميسي ينطلق في سانتياغو برنابو، هدف وصنع هدف، الآن صنع هدف ويقبل قميص برشلونة ويحيي الأنصار المولعين العاشقين، يقبل القميص، قميص برشلونة. لكن شوف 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 بيكي، شوف بيكي، لاحظ بيكي، لاحظ مرة أخرى، خلاص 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 تقدم إلى الأمام دائما وأبدا. لاحظ الكرة الأولى الثانية اللي وصلت بهذا الشكل بالكعب، يا سلام من بيكي ويا سلام من ميسي، وميسي ينطلق الآن ويسجل الهدف الثاني. قبل القميص ميسي، شوف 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 شوف، لاحظ مرة أخرى، لاحظ لاحظ يعني التواجد ميسي وين، احتفاظه على الكرة، الكعب، الكرة اللي لعبها بيكي.